أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العظيم। सामीन, अगर आपको हमारी वीडियो पसंद आए तो हमारे चैनल को सब्सक्राइब कर दीजिए ताकि नेक्स्ट टाइम आपको हमारी वीडियो सबसे पहले मिले और आप देख सकें। थैंक यू वेरी मच।